السلام عليكم ورحمة الله وبركاته، صباح الخير على الجميع. نتمنى كاع تكونوا بخير وعلى خير. المهم خوتي، هذا لو سي لا سويت تاع لا فيديو سور ربح ماجر. دونك ما تخفاش عليكم بلي لا دينيير فوا لو ا بوزي، قال له انت استدعيت، قال له انا مانيش شافي. دونك حنا رانا شافين، اوغوزمون كي دي فيديو كي بروف تو سولا. دونك غادي نتكلمكم على بون هذا شهيب نازيم. روحو ما جكوني با لا بيرسون، مي ابوني فو باسكو فو تروفري دي فيديو تري انتريسونت، فيديو تقدم تاع لي ديربي تاع لي ماتش تو لي كلوب الجيريان، دير لهم باغ اكزومبل دونسيان فيديو كي بارل دو. المهم انا بغيت نتكلم لكم على احسن مهاجم في لير ماجير اكرور، d'accord, qui était à 3 en premier lieu avec Farid Ghazi à la JSK ou Rafiq Saifi à l'MCA. D'accord. Oumbad, il est parti à Istres, Oumbad, il est reparti à Ajaccio. Donc, nous score Nas qui contribue avec le commentaire. Donc, il y avait Gravelin et Franck Dumas. Franck Dumas, c'était le défenseur à Monaco. Il y a un défenseur chez Monaco. ومن بعد راح لعب وقيلا كلكو سيزون هو شويه في لي كلوب اللي طايحين، داكور. ومن بعد قدب لو ساد مالير دو كون. المهم احسن مهاجم تاع ربح ماجر نجوي باغان بفريق ضعيف، نعم نقولوا ليه ضعيف. Ne jouait pas, tu vois, dans des clubs de première division, mais il jouait dans un club qui était classé 17e, D2. Donc là, quand je dis que tu as un joueur qui est 17e, D2, ça veut dire que soit tu mens, soit tu ne sais même pas ce que tu faisais. Bon, non, ne gagne pas le moment tir, ou gars, ou bien, on va dire, attends, tu vois, là, on va dire, tu m'as fait un. غادي تسمعوا باللي طروا فريق قوي وكاع، راك فاهم؟ قروا انا جامي هتي فريق قوي لا البارح لا اليوم. تبعوا معايا، اون فو بريزونت لو جوار اي سكو ديكلار رابح مونديال. سمعتوا خوتي؟ مركز 17 في إيس. البيوتر تاع ليكيب ناسيونال ماركي في كومبيتيسيون افريكاني، ماركي بوت ميليو تيران اوفونسيف، ماركي كيفاه اون سور افيك دو بوت ان سول بوان اي سون بيلون اي كومبارابل ا سولوي دالي لوزيك. سون بيلون اي كومبارابل باسكو اون نومي دو دير كيل اي فينو افون qu'il a joué la Coupe d'Afrique et que c'est pas un match 0-0 qui va démontrer blé rana fser le haqiqi ou là en plus avec la Belgique t'as avec le wakt. Adi nsemmakoum wach ygoul alayh l'entraîneur taou. Ça veut dire là en 2002 après la Coupe d'Afrique, ce entraîneur là a été maintenu premièrement. Secondo, ken yjil plateau ou chouf wach ygoul. الوطن استطاع
نسيم أن يتألق كقلب هجوم غير منازع مع الخضر. لياقته البدنية six buts, hein. وذكائه ميور بيوتر سي بيوت عنده تسجيل 6 أهداف وهذا منذ التحاقه لتشكيلة رابح ماجر. هذا الأخير لا يخفي تفاؤله وثقته في قلب هجومه الجديد. لعب أكرور في المباراة الأولى مع ضد الغانا أعطى كل مجهوده ويعني عمل أشياء يعني جيدة. مباراة قروة شفنا كيف دخل يعني بكل قوة اللاعب يعني بكل راحة بكل ثقة وسجل هدفين ضد فريق قروة. ما ينساوش بأن فريق قروة فريق قوي جدا فعلا. سمعتوا خويا بون سامحوني على لي مار سي سا فيان دو لا سورس دونك سي لا شين تاع سيد دونك فريق مهاجم قوي باسكو استر مع 3 سيد الى ماركي الى ماركي ان دوبلي 3 فريق قوي سي جوست بور ديمونتري كو سي ان غران اتاكو. حنا ماراناش ضد اكرورا ماراناش ضد اكرورا انا بغي نقول لكم بلي هاد الناس ما كانوا لا يستدعوا لاعب محلي لا والو. اللاعب المحلي فالي غومبليغ لي 23 يغومبليسي لي 23 داكور. هذه الحاجه الاولى. الحاجه الثانيه سي 3 ايتي فريق قوي وكبير إليا 14 ans شوز كي ايتي فو كيفاش نتايا 3 دي 2 استغل 3 دي 2 استر دي 2 كيفاش انت تقول باللي 3 قوي ولا استر قوي ما فهمناش. وفاز في كأس أوروبا أيضا أخيرا على فريق ليدز الإنجليزي وهذا يعني ما كانش المهمة سهلة لنا ولكن الحمد لله شفنا فريق وطني كومباتيف يعني لعب بكل جدية. دونك خوتي هذه مور لا كوب دافريك بون. انا شاك فوا كون جو مو رابيل دو كالكو شوز جو في او بارلي دو ليدز. ليدز اللي راه يتكلم عليها رابح ماجير هذه ليدز خوتي كيفاش لعبت لا ليغ دي شامبيون لونسيان فيرسيون قبل ما تدخل لا ليغ دي شامبيون هذه التاليه. إيريك كونتونا إلا إيتي إكسكلو دو شامبيون دو فرنسا دونك ضربوه بعامين في شامبيون دو فرنسا. علاش؟ كان في نيم باسكو لو كاركتير تاع إيريك كونتونا إلا إيو بوكو دو بروبليم افيك لاربيتراج إي دي زاكت دو فيولونس. سيتي أن تكنيسيان أور نورم مي كوتي ديسيبلين هداك السيد ديجا أون أنجلتير لو جيست لي دارو أون أنجلتير راح نقز على السيبورتير ضربه بيافون هاديك في مانشستر داشي هداك في أنوت شامبيون مازيدش يلعب كاع. في الانجليز سيتي طوليري اي اون بليس لي زونغلي فوني جوست دو روبخوندغ اي دافواغ لو دغوا داتر انسكري دون لي كومبيتيسيون اوروبيان باسكو ايزيتي اكسكلو ابخي الحادثة تاع الهزل داكوغ. هادي ليتس دونك كي صرالو المشكل مع نيم كان في مع نيم اولمبيك ضرب الاربيت بالبالون وضربوه بعامين. دونك الى ايتي كونسيي كان حبس غادي يحبس بالون الى ايتي كونسيي دالي جوي اون انجلتير سنيا في ليدز. بون ليدز عندها تاريخ مي داك مي كانت مختفيه داك الوقت دونك لعب مع ليدز وطاح مع جوردن ستراكان سي ان ايكوسي وطاح مع ماكاليستير فيو دو لافيي ان اتاكون داروا حاله ايزون يو الشامبيونا كيما لو ستيل ليستر سوف كو ليستر ما كانتش عندها تاريخ وليدز كانت عندها تاريخ. ليدز يونايتد كان عندها تاريخ داكور دونك لعبت لا كومبيتيسيون اوروبيان مي لي با لي لوان. ولونترينور تاع ليدز داك الوقت لما كدبنيش ربي سيتي كيفن كيغان لونسيان ستار تاع كيفام تاع دالعجب نيوكاسل ليفربول اكسيتيرا داكور اي ميم اونترينور دو ليكيب دونجلتير جو بونس. دونك جوست هادي ما تخش لا فيديو مي لمحه خوتي 3 نا جامي ايتي ان غروند ايكيب اي اكرو نا جامي ايتي ان غراند اتاكان. لو شامبيون دو فرانس الوقت هذا كان احسن من الوقت تاع دروك. وبغيت نكمل لا فيديو تاعي باسكو البارح بغيت نتكلم عليها هو اون لو ديفون با لونترينور فرونسي. انا واحد من الناس لو فيت دو غاملي ان اونترينور فرونسي باسكو نو بروفيسيونيل بار فرونسي هادي كاع ماشي سبه وهادي كاع ماشي حاجه فالابل.
Les joueurs maintenant, ils ont des managers, ils parlent avec des chaînes étrangères, ils jouent dans différents championnats. L'anglais, c'est la langue universelle. Hein? T'as l'ilm ou t'as le y a un dialogue entre les peuples. D'accord? Tout le monde peut parler anglais, mais tout le monde ne peut pas parler français. Il faut qu'on en parle. Des champs, Gdbatou Fédération, des champs. Gdbatou, c'est la fédération. Il a voulu se reconvertir en entraîneur après l'arrêt de sa carrière. Primo. Secondo, le mec avant l'équipe de France, Darf littéral. Entraînant Monaco, seulement finale de la Ligue des Champions, avec Ludovic Joly, Morientes, et ils ont perdu. Il a fait remonter la Juventus de Turin, qui m'a goulmagé la Juventus. Mine Tahat en D2, elle a été rétrogradée administrativement à cause du match à Stéoga. Fiort la famille a dit que ta fiat, c'est moi, la famille. Toujours une sœur. Et donc, c'est un entraîneur qui a l'attaque au France à l'Hak, qui va jouer la Juventus à l'attaque au Hak Tani. Ça veut dire qu'on lui a donné l'occasion d'acquérir une expérience ou de rebondir des deux. Ou talahoma, ou retalahom, t'as deux. Laurent Blanc, pareil. Sa carrière, Laurent Blanc, n'a rien à comparer avec celui de Rabah Majer, même Deschamps. Les entraîneurs français, Galli, Gadbo, l'équipe nationale, qui m'a ramené Goulak Ben Cheikh Kovacs, bon, c'était un Hongrois qui, pour moi, quoi tu fous tout moi, je suis Goulbenus Fouadia. Qui Fahrest le Kurat al-Qadam ou le Riyada, que ce soit l'athlétisme, etc. C'est pas Kovacs qui a révolutionné le football français, mais c'est une autre personne. Bon, c'est pas grave. Mais avant que ces entraîneurs-là soient adjoints, soient entraîneurs principaux de l'équipe A française, ils ont tenu les jeunes. René Girard, les jeunes, ou tu vois, des championnats du monde, des finales en junior, en espoir, etc. C'était la même chose pour Domenech. Domenech, lui, au moins, il le gamin, chez entraîneur, au seul final, Coupe du Monde 2006. Roger Lemaire, il le gamin, chez entraîneur. Roger Lemaire, de la Coupe d'Europe, de la Coupe du Monde, Falban, ma Aimé Jacquet. Dans la Coupe d'Afrique, ma la Tunisie. Qu'est-ce qu'il y a? Il y a Henri Michel, pareil. Henri Michel, avant de venir en Afrique. Il a eu la. Je pense qu'il a eu la. Les jeux, il a joué les Jeux Olympiques et l'Euro de 1984. Lidero France, Platini, Ken Platini, Lidero, une grande Platini, comme le meilleur buteur. C'était une coupe, les Coupes d'Europe avec moins de clubs, moins de pays, mais niveau qu'elle a Ali Bzef. Portugal, qui a une équipe en 84 avec Chalana ou Jmaouga, très difficile à battre. Donc, ils ont battu difficilement le Portugal et ils ont marqué un seul but face à Arconada, un grand gardien de Arconada, lâcha le ballon après le coup franc de Platini. Donc, les entraîneurs français, mais les entraîneurs français, leur école, tu vois. Si on avait une école qui formait les entraîneurs en Algérie, là, ça serait valable ce que dit. Les énergumènes. Gal, Mbellaïn el Baboula. Mais chez nous, on ramène des formateurs. C'est des formateurs qui viennent, des intervenants qui viennent. D'accord? Maintenant, les diplômes d'entraîneur, tu les passes dans les pays d'Europe. Parce que j'ai eu un petit message. Gal, le diplôme UEFA, comme la dernière fois, maintenant, d'être à l'Allemagne, ou d'être à l'Allemagne, finalement, faites un corrigé, un te faire corriger. Plusieurs joueurs, plusieurs joueurs des internationaux, etc. etc. Le cas Matem, c'est tout la dernière fois. Le cas Matem, Matem, il y a beaucoup de grands clubs qui sont tombés en D2 à cause de mauvais résultats, à cause de leur président, à cause de leurs joueurs qui les ont abandonnés. Plusieurs fois, l'MC a plusieurs fois, le Moudia
تشمسان طاحت، كاس كي انكور سيربي طاحت، كاع لي زيكيب هادو صرات لهم ان طون وي زون. ستيف سي ربح ماجر دات لا ليغ دي شامبيون وهي في دي دو، ركزت على لا ليغ دي شامبيون داك الوقت وطاحت كي كتلعب مع الاهلي 2-0 2-0 وتكاليفت في القاهره غراس عثماني. دونك ستيف دات لا ليغ دي شامبيون دي دو، يفو دير يفو دير و جون اللي ما يعقلوش ولا لا فيريتي. كيس كي انكور دونك ماتام يفو اوسي دير بلي ماتام سي كوم باجي. باجي على فان سا كارير اي ديفوني ميرسونير، سا في دير راح لمسيا، كان ديجا لعب سي قبل ما يلعب سي ال بي راح سياسي، دونك كان يحوس على الدرام. ماتام سيتي باري ستيف سياسي جي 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 كوم سا، الناس كانوا يجرو من مول الفلوس، كانوا دي جوار لي ان سيغتان مومون ils ont commencé à monnayer leur talent. C'était pas le championnat professionnel parce que goulou li kan le professionnalisme. Mais qu'est-ce qu'un professionnalisme? Kan yjib président يكذب ماتام ولا يكذب باجي ولا يكذب خيار تاع الشاويه ولا يكذب حنيشاد ولا بتاج، باسكو داك يا حي يقول لهم انا عطيتهم لي لوتير. ايوا البرطمان داك الوقت اللي كان يكوتي 100 مليون ولا دروك البرطمانات راهم يكوتو 1 مليار خوتي. سافو دير سي تو ان ابارتمون ce que tu as eu il y a 10 ans, il a été maintenant. Il coûte 1 milliard, 2 milliards. Vous comprenez? Les gens qui ont eu des lots de terrain, ben voilà, c'est tout. Donc, Izri, tkallemoulkoum ala Izri, tkallemoulkoum ala Aïta Jouara, Etihad Chaouia, bach mandarou, la supportera ta Etihad Chaouia, la supportera ta Luzma, Wahd al-Am, Alliq, Wiyahi, tfahmou. على ظهر المولودية دورا باسكو الشامبيونا كان يتلعب بين المولودية لوزما دالجي اي لا جي اس كا، بقاو في لي ديرنيير جورني سورتو لافون ديرنيير جورني جو بونس، بارتيا بين لوزما دالجي و الشاوية في الجزائر، اي اون ا يو لا كوب اي لوتر ا يو لو شامبيونا اي افو دو. دونك هذا يحيى سي ان كورومبي دو شي كورومبي، هذا ما يعرفش حاجة ما يعرفش يدير حاجة بالبالون. سا في دير سي فري كو إيل افي اون إيكيب سي با افيك اون يافي بوكو دو بون إيكيب داك الوقت، شوارا كانو كاينين والفرق كفاهم تروح نيمبورت كال ريجيون في الجزائر تلقى إيكيب قاصحة تقد تخسر. لا بروف لاني دافون ولاني دابخي سي بيان لا اتحاد الشاوية كي باتيو لا جي اس كا، هي باتيو لا جي اس كا وحنا دينا شغل والحمري دات الشامبيونا وناد حسين داي اللي كان فيها تزيري بلال، كان فيها تزيري بلال شكون اللي كان فيها علاش قال علاش كانوا دانير الفرصه تاعهم التاليه سيتي اورون ستاد بوعقل وخسروا واقيلا 2-1 ولا 3-1 وطاحوا في حطاحوا في وان بون سا سي c'est l'esprit de la compétition etc. Donc des fois le football on le suivait depuis très longtemps, ça veut dire des fois la mémoire nous fait défaut, mais à peu près on a appris où sera les joueurs les canuts là-bas ou système qui can. Donc la corruption elle a toujours été l'achat des matchs etc. l'arbitre corner penalty ça a toujours été comme ça à ma can. Donc zedt عليها الدوباج وزدت عليها هاد لي جون هادو اللي راهم يقول لك انا نديفوندي الشامبيون وكاع، سي علي بن الشيخ قال لك الجوار اللي ضرب لاربيت هذاك تاع داك تاني تاع الفكر ولا اللي ضرب لاربيت باز وراح يجري وخبى التريكو تاعو وكاع، هذاك دافعوا عليه بلايلي دافعوا عليه مرزوقي دافعوا عليه، قال لك خاطيهم سي روراوا فهم روراوا كي كان راقد مرزوقي دار له بون ماناش نقولوا مرزوقي إلي فيكتيم دو سيستيم إلي فيكتيم بيتيتر دو de ce qui se passe, le mal qui range notre championnat. Les présidents, s'ils donnent comme beaucoup d'argent à un joueur, c'est à eux de le gérer. Moi, ils ont qui m'a connu dire au voilà. Khoti, moi, je me cache les locaux. 90% c'était du pipeau. Vous pouvez aller vérifier, Khoti. الميور اتاكون تاعنا كان جوار تاع دي دو، ما كانش ميور اتاكون تاع دي دو. شكون اللي كان ميور اتاكون تاع دي دو؟
اللي راه يعلق دروك مع هذاك الجزائري في بين سبور يعلقوا على لا دي دو بين سبور فرنسا كيسموها سيتي ماركي 17 18 بوت في دي دو نسيت اسمه مي راه توجور جورناليست هنا سيتي ان سبيسياليست دو لا دي دو هذاك لاتاكون دونك سي لوي كي ماركي لو بلوس دو بوت فوالا خوتي نهاركم مبروك السلام عليكم ورحمه الله وبركاته هزوا الفلون طول الموند يلا بخوشين سلام